السجادة ويصلي. فدخل خرابة الشام، طبت رقية ما تدري شنو السالفة والموضوع، شنو اللي صاير ما تعرف. طبت رقية وسمعت السمع. الله أكبر الله أكبر. حان وقت الصلاة يا أبي. يا أبي، أبي حسين، يا أبي يا حسين، عمتي زينب، عمتي زينب، أين أبي؟ أريد أبي، لقد تمزق قلبي شوقا لرؤيته يا عمه. أبي يا حسين، أبي يا حسين، أين أنت يا أبي؟ أبي، من الذي خرب شيبتك يا أبي؟ يا أبي يا حسين. أبي، أبي يا حسين، لقد ضربوا عمتي زينب. لقد حرقوا أقدامي يا أبي. لقد ضربوني يا أبي. أبي يا حسين. أبي يا حسين، أبي يا حسين. أبي يا حسين، أين أنت يا أبي؟ لقد ضربوا عمتي زينب يا أبي. يا أبي. سمع يزيد بهذا الكلام ثم قال: ما هذا الصوت الذي تمشي ولك 3 سنوات ومحترق رجليها هاي طفلة الحسين رقية وتريد ابوها. قال لهم ايه، اخذوا لها ابوها، روحوا لها. جابوا لها ذاك الطشت. لا أريد لا طعاما ولا شرابا. يا أبي؟ من الذي قطع رأسك يا أبي؟ من الذي درس وجهك التراب يا أبي؟ من الذي قطع رأسك يا أبي؟ أبي. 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 ليل الخرابة وعلى الترابة ماتت رقية، تقول له خدي التحيبة خصمك يضربه، خصمك يضربه، لا تضربني بكد بنيته، باوع صغري وشوف الحليته، كبير وطقطق تاديني، خايف طقطق شقت عيني، الله كبير وطقطق تاديني، خايف طقطق شقت عيني، شقت عيني. بعد شني؟ تقول جابون بطشت راسه، الموقف قبالك، جابوني بطشت راسه، بابا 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 بابا، راحت اللمة ويرى بابو ليلة، من كنت الحنا وشن الشيلة، خلن الزاد مهدار، يمكن حسين السيار. تقول له بعد شو تقول له ابوه؟ بابا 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 بابا، يا سبا قلبي بدل يرسومه، بابا بابا بابا. نعم، سمع زينب بهذا الكلام وشافت رقية نايمة على الرأس، قالت لها رقية نامي، رقية نامي، رقية نامي، نوم رقية، رقية نامي وياي، رقية نامي يا عم نامي. شو تقول انا؟ فوق الطشيت نامي عن مبهد، يا عم نامي وخلص حار البيد. بعد زينب هنا قالوا لها رقية شو غفت؟ قالت لهم لقد فارقت الحياة. فشالت رقية زينب خلتها الحضن، انام بحضن وين على الطشيت، عم انام بحضن وين على الطشيت، عم راس حسين، عم راس حسين وشباق وجفين، لا سنون الباقية لولا حنين، رقية رقية رقية. تقولها بعد لترفت مستحى وحلوة محاكي، شني كبيرة بخدك دموع البواكي، يا نوحك على الابو مولد تراجي. بعد اسمع زينب سوت هنا زينب. قول اذا لعابة تاخذ من طفل شو يصير؟ شنو اذا لعابة تاخذ من طفل شو يصير؟ شو يصير؟ تبقى شفاف عينه بدمعة متحمرة، وتصور الامور رقية ومشى العباس. من صور الشعر خل بالك يصوره. بعد شنو شو تقولها زينب هنا ويا الكل؟ رقية مع السلامة، نام يا الحمامة، رقية مع السلامة. شو تقول هنا؟ جابت المغسلة تغسل رقية، تغسلها وتدفنها بالخرابة. قالت لها تغسلين هاي الطفلة؟ قالت لها وينها؟ قالت لها هاي. بوعت على جسدها، قالت لها ما اغسلها مريضة الطفلة هاي، كانها كاتلها المرض ما خلى راي. لا وحق، ايش قالت لها زينب؟ لا وحق كلمة هلي ما تتهضم، طفلة رادت بس ابوها وقطرة ماي. ايش قالت لها بعد؟ كتلتها الملامة رقية مع السلامة، كتلتها الملامة رقية مع السلامة. بعد شني تقلها زينب؟ رقية راح امشي واعوفك بالخرابة، ادري عم حيلتك ويج الترايبة، وادري الاشتياق على مجلس توجعيك، وادري ما تجعل عطش تشوك وغرايبة. تقلها السجادة وصل، فدخل خرابة الشام، طبت رقية ما تدري شنو السالفة والموضوع، شنو اللي صاير ما تعرف. طبت رقية وسمعت السمع.